مهاجران ما اساساً از دهات می‌روند. سواد کافی ندارند. ما با بسیار ساکنان جمهوری واخوردیم. آنها شرم می‌کردند که درباره این بیماری گپ زنند یا خیلی با احتیاط حرف می‌زدند. نه من نکردم، کار نکردم. ویسپید کسالی سرایت کننده می باشد که فقط برای علاقه جنسی و برای خون گذاشته می توانند. اینا برای علاقه جنسی خود چه خیلی احتیاط کردن است؟ اگر کنتراسپتیو ها گویم خیلی مشکل می شود. برای جوانان ریفولا با ریفولا یعنی پرزرواتیو محافظت کردن میکنه. و چی میخوای برای جوانان گفتن؟ خیلی برای جوانان میخوام با علاقه جنسی رفتنی کشیدن پرزرواتیو گیرن. درباره ویسپید چی میدونی؟ چی نمیدونی؟ عموما این جوانان عاید به ویسپید معلومات کافی ندارند. درباره بیماری‌های سرایتی جنسی و با کدام راه به شخص دیگر گذشتن آنها قریب تصوراتی ندارند. مشکلات اساسی مهاجران تاجیک این معلومات نداشتن درباره این بیماری است. در وقت سفر خود به روسیه ما با بسیار همدیارانمان واخوردیم. آنها اساساً در ساختمان‌های یکجایه کار و زندگی می‌کردند یا 10-15 نفر یکجایه شده خانه را به اجاره گرفتند. ولایت تور در نزدیکی مسکو است و اینجا در موسم کاری بیشتر از 15,000 مهاجران تاجیکستان می آیند. در این کمبینت کیمیایی که ظرف‌های پلاستیکی می‌برارد اساساً تاجیکان کار می‌کنند. آنها زمستان به خانه‌هایشان رفته تابستان باز برمیگردند. این مهاجران اساساً در این کمبینت زندگی می‌کنند. یگان شرایط ندارند. خورد و خوابشان نیز در یک جای است. چون کارخانه کیمیایی می باشد، مدتی دور و دراز کار کردن در اینجا برای سلامتی انسان خیلی ضررآور است. وقتی که مهاجران فهمیدند که ما از تاجیکستان آمده ایم بسیار خرسند شدند. لیکن بعدی اون که ما با آنها در مورد بیماری‌های سرایتی جنسی و سپید سوال‌ها دادیم، در حالت ناگوار افتاده خود را از کامera دور گرفتند. همه‌شان تصدیق می‌کردند که به اینجا برای پول کارکنی آمدند. با سوالی که آیا آنها بعدی به خانه‌هایشان رفتن خون سپاریده و چنین بیماری سرایت نشدنشان اعتماد حاصل می‌کنند، فقط یک جواب می‌دادند: این به ما دخل ندارد. ما به این کارها مشغول نیستیم. بچه یک سال زیاد بوری همی جندیم من چقنه گفتیم روز در مثل این انده همین راست گپ همین کی نباشه همین راستی کار اومد و اینجا کار میبیو. درباره کسل سپید شما چی میدونید؟ چی نمیدونم. برای چی؟ این چه خیلی کسلی است؟ نه آخه هم درباره هم کسلی یگان اینفورماسیون نداره؟ نه. خواندگی هم نیست نه. مشاهده کردیم که در این کارخانه همراه مهاجران تاجیک مردم تهجایی اساساً زنان و دختران کار میکنند. کس به موشک‌های دمیده بچه‌های تاجیک نگریسته و نه برادر ما با این خیل کارها مشغول نیستیم گفتن آنها شبهه میکند. شف چرا پاسیانه خوبه؟ در اینجا جوانی را مشاهده کردیم که هر زمان بدنش را میخورید و ما فکر کردیم که وی باید حتما از تشخیص دکتر گذرد و به او نصیحت هم دادیم. مجبور شروع نیست همش مهنت رنگ سرخ. اکثریت مهاجران مهنتی تاجیک عائله‌دار و صاحب 3-4 فرزند می باشند و آنها به اینجا با آن امید آمدند که عائله‌هایشان را خورانند و پوشانند. هرچند بعدی رفتن عائله‌های خود را به بیماری‌های گوناگون گرفتار می‌کنند.
در جمهوری باشد زنها عادتا نسبت سلامتیشان بی‌پروایند و از فاش شدن اسرار خود می‌ترسند یا خود حس شرم و حیا امکان نمی‌دهد که آنها سر وقت به دکتر مراجعت نمایند. پیش از همه پرابلم بیماری هایی که برای علاقه جنسی سرایت می شوند در تاجیکستان واقعا در 10 سالهای آخر یکی از پرابلم های مبرمترین جامعه امروزه می باشد. از کدام لحاظ؟ پیش از همه از آن لحاظی که در اساس تحقیقات هایی که ما داریم شماره بیماری های گرفتاری یا که واگیری بیماری هایی که برای علاقه جنسی سرایت می شوند 10 مراتب زیاد شده است. علل خصوص میان زنان قابل تولد. سال 1999 هم وقتی که ما در ولایت ختلان تحقیقات علمی گذراندیم برای آموزش وضع واگیری زنان قابل تولد با بیماری هایی که برای علاقه جنسی سرایت می شوند در بین همون 400 نفر زنی که به واسطه ما اسکرینینگ همین سرایت گذراندیم معلوم گردید که بیشتر از 37% زنان قابل تولد گرفتار این و یا آن بیماری هستند که برای علاقه جنسی سرایت می. سبب اساسی آن را ما در سطح بلندی هجرت مهنتی میبینم. مهاجرت مهنتی و در دویم عامل از همه مهم اون است که مردم ما نسبت سلامتی خودش یک معرفت کافی ندارد. یعنی که نسبت سلامتی یعنی به همین سلامتی کاتگوری سلامتی یک حس احترام خاصه ندارد، یعنی به سلامتی خودش اهمیت نمیده. به کدام خاطر؟ من فکر میکنم که در اینجا پیش از همه سطح معرفتناکی مردم رول مهمی بازد. ما باید نه تنها فکر خودمون، فکری یک لحظه اینه کیف صفای خودمون کنیم، ما باید فکر آینده فرزندای خودمون کنیم. بنابر همین من با یک بار دیگر از مردمم، از جوانان هم، از همین مهاجران مهنتی هم احتراماً خواهش میکردم که پیش از همه طرز حیات سالم داشته باشن، پیش از همه به خانمای خودشان صادق باشن و اگر نه احتراماً خواهش میکردم که از واسطه هایی که برای پیشگیری این بیماری تعیین شدن استفاده برن که خودشان سلامتی خودشان کاسته نکنن و در مورد ضرورت از معاینه طبی بگذرن، چون که در علم طب میگویند که پیشگیری بیماری صدها مراتب از معالجه بیماری ارزانتر است. وقتی که ما از مصلحت خانه های زنانه دیدن کردیم در اینجا اساساً زنهای جوان را واخوردیم. اکثریت این زنان عائله های مردهای مهاجرند. مهری 30 ساله است، فرزند ندارد. 8 سال شوهردار بود. شوهرش در روسیه کار میکرد و در یک دوره معین می آمد و می رفت. او بعدی به شوهر برآمدنش به بیماری سرایتی جنسی مبتلا شد. از ترس که خویشان شوهرش طعنه‌اش نکنند یا همسایه ها نفهمند به دکتر مراجعت نکرد. عاقبت از شوهرش جدا و از خانه رانده شد. مرا خیلی بروقت به شوهر برآورده دادند. از نافهمی خودم به این احوال دچار شدم. شوهرم در روسیه کار میکردند. آن کس از کسل شدنش هیچ خبر نداشت. ممکن که داشت و به من هیچ گپ نزد. من نفهمیده همین کسلی با کسلی خلامیدیوز دچار گشتم. بعد از اون بعد از توی بعد 2 ماه وای باز برگشته به روسیه برای کار کردن رفتند و من باشم بعد 2 ماه کمچ خیلی تگی شکمم در کرد، خودم بد حس کردم، با دکتر مراجعت نکردم. ترسیدم که خویشاوندان از این همه خبر می‌یابند و مرا
таъна мезананд. Оҳиста оҳиста ин касалӣ авҷ гирифт ва умуман ман тарсидам ба ягон кас гап занам. баъде ки фаҳмидам, шавҳарам дар Россия фаҳмид ки ба ин касал гирифтор аст, худашро тавбат кард ва баргашта аз ман ки фарзанд наёфт, маро пеш карданд аз хона. ба ҳама аз ман рӯй гардонданд ки гӯё ки ман ба ин гунаҳкор ҳастам. ман ба ҳамаи занҳо мехоҳам гӯям ки аз ҳеҷ чиз шарм надошта рафта муроҷиат кунанд. аз ақаллан 1 сол ба 1 маротиба аз духтур гузаранд. муҳоҷирони мо дар берун аз хориҷ ба муддати 1 моҳу 2 моҳ намераванд. Онҳо баъзе онҳо ҳатто мо медонем ки то 1 сол, 2 сол, 3 сол, 5 сол низ дар ҳамонҷо мегарданд. Барои ҳамин бахалам ки то 1 моҳ 2 моҳ худро аз боздорӣ кардан мешавад аз талаботи организм, лекин зиёда аз он ба фикри ман худдорӣ карда намешавад. дар ҳақиқат бисёр оилаҳо бо ҳамин сабабҳо хонавайрон мешаванд. аксари муҳоҷирон ба ватан баргашта бо худ бемориҳои сирояткунандаи ҷинсӣ мебиёранд. чун аз ташхиси духтур намегузаранд, занҳояшонро низ ба ин бемориҳо мубтало мекунанд ки ба оқибатҳои нохуш оварда мерасонад. ба монанди безурётӣ, таваллуди тифли мурда, ҳамли ғайрибачадон, сӯзокии кӯдаки навзод, суст шудани инкишофи ақлӣ ва ҷинсии кӯдакон. ҳукумати ҷумҳурӣ вазъи ҳолро ба инобат гирифта соли 2005 қонун дар бораи мубориза алайҳи бемориҳои сирояткунандаи ҷинсӣ ва ВИЧ-СПИД-ро дар Тоҷикистон таҳти рақами 150 ба тавсиб расонд. дар баробари ин имрӯз вазорати тандурустии кишвар дар шаҳрҳои Душанбе, Ваҳдат, Турсунзода, Фурғонтепа, Хоруғ ва Хуҷанд, ноҳияи Рӯдакӣ, ноҳияи Ҳисор утоқҳои дӯстона кушоданд ки тамоми хоҳишмандон ва эҳтиёҷмандон метавонанд ба он ҷо муроҷиат кунанд ва оид ба вуҷуд доштани бемориҳои сирояткунандаи ҷинсӣ ВИЧ-СПИД маслиҳати муфид, рифолаҳои ройгонӣ ва табобати бепул гиранд. соли 2005 аз ҳисоби хазинаи глобалии мубориза бо СПИД, сил ва табларза якумин шуда дар Тоҷикистон табобати зидди сироятӣ ба шахсе ки бо ВИЧ-СПИД зиндагӣ мекунад ташкил карда шуд. лекин бисёрии аҳолӣ аз ин утоқҳои дӯстона кам истифода мебаранд. бо бисёр касоне ки ҳамсӯҳбат шудем, моро бовар мекунонданд ки ин касалиҳо ба онҳо дахл надоранд ва он хешовандоне ки дар муҳоҷирати меҳнатӣ ҳастанд аз онҳо боварӣ доранд. бо каси бегона алоқаи ҷинсӣ намекунанд.